واه واه هاڻي ٽائيم هڪ کان به ڪراس ٿي چڪو آهي، مون کي ڪلاڪ تقريبن ٿيڻ وارو آهي، ٻه ٽي منٽن جي اندر اندر پڙهون يا دعا گهرون، اوهان جي مرضي سان اڃا پڙهون بابو؟ چلو ٻه ٽي اشعار، ان کان بعد انشاء الله پوء ٻه ٽي منقبتون، پوء اوهان کان اجازت. صحيح عتيق سائين ٺيڪ آهن قبلا؟ ماشاءالله. ٿورو هي مون کي ريجو. ها حاضر سائين. هي سائونڊ وارا دوست ٿورو ويجهو اچو. هي مصطفيٰ ڪريم جي هي لنگر خوش نصيبن کي ملندو آ ادا. هي سرڪار جي مديني کان جيڪو چيڪ ڪٽبو آ نه، هي انهن جي لاء هوندو آهي. الله تعالي اوهان جي روزي رزق عزت آبرو ۽ برڪت عطا فرمائيندو. ڏاڍو خوبصورت سائونڊ هلائي رهيا آهن، بخدا مزو ٿو اچي. منهنجي طبيعت، گلو ڏاڍو خراب هو، بار بار خراش جي به پڙهڻ ۾ هاڻي ڳالهائڻ ۾ به اوهان محسوس ڪندا هوندؤ، پر هن جوان کي سلام آ جو پڙهائين ٿا ويٺا، الله سائين خوش رکندو، وڏي مهرباني. اچو سائين فرمايو ٻه ٽي شعر، ان کان بعد انشاء الله منقبتون پيش ڪيان. بس هي آخري لمحات هن محفل جا دعائيه لمحات آهن، قبوليت واريون گهڙيون آهن، جڏهن مزدور مزدوري ڪندو آ، جڏهن آخري ٽائيم هوندو آ ته ان کي مزدوري ملندي آ. اسان هتي محبوب مصطفيٰ ڪريم جي در جي نوڪري ڏيڻ آيا آهيون، دعا ڪيو ته شل قبول پئي نه. پوء مزدوري ان کي گهڻي ملندي آهي جيڪو پنهنجي ڊيوٽي صحيح سرانجام ڏي. پوء اها به دعا ڪيو ته مولا اسان کي اهو بڻائي جو اسان جي نوڪري صحيح طرح سان سرانجام ٿئي حضور جي بارگاهه ۾. اچو آخري لمحات آهن، ٻه شعر ان کان بعد منقبت. ها. هو آ مدني سائين چمان پير تيڏي. آ مدني سائين چمان پير تيڏي. لب کل ويسن جڏان تون آسين. او ميڏي هجر فراق the ڪوٺڙي دي در کل ويسن جڏان تون آسين. جيڙي گذري رات میں اجڙي the ڏک ڀل ويسن جڏان تون آسين. او ناشاد میں ڪوجھڙي ڪملي ڪون لڳ مل ويسن جڏان تون آسين. الله سائين اهي ڳوڙها قبول فرمائي جمن سائين، الله سائين اوهان کي جلدي گنبد خضرا جو ديدار نصيب فرمائي. او نئين محمل منگدي مين ته پيدل جلسان. نئين محمل منگدي مين ته پيدل جلسان. مينون لئي جل خانه نالي. آقا تيڏي جوڙي صاف ڪرڻ the لئي ميڏي حاضر سر the والي. جي ڪوئي پڇي آڻ تينون اي ڪوجهي ڪوڻ ڪنگالي. سردار تون اتنا آک ڏيوين او ميڏي اٺان the چروالي. او ميڏي اٺان the چروالي. جيڪي تاجدار صداقت حضرت ابوبڪر صديق جا نوڪر هن، هڪ دفعو ته چون سبحان الله. جيڪي صديق سي هتي نقشبندي به ويٺا آهن، قادري به ويٺا آهن، پر صديق اهو صديق آ جيڪو مصطفيٰ ڪريم کان بعد سڄي مخلوق ۾ افضل آ. الحمدلله اچو صديق اڪبر جي بارگاهه ۾ منقبت جو نذرانو. ها دل وارا ڪن کولي دل سان ٻڌ شان صديق اڪبر جو مضبوط نبيء جي عشق ۾ ڏس ايمان صديق اڪبر جو. الله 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 الله. ٻڌو هي شعر غور سان ٻڌو انشاء الله ايمان تازو ٿيندو. سائين عتيق سائين صديق اڪبر سرڪار ٿورو ايڪو گهٽ ڪجو ڀائو. ها. هي. هيڏو سڄڻ ستل آهي هنج ۾. هوڏو نانگ کڙيء کي پيو کائي. هيڏو سڄڻ ستل آهي هنج ۾. هوڏو نانگ کڙيء کي پيو کائي. ته به پير هٽيو ناهي پوئتي. ذيشان صديق اڪبر جو الله الله سڀئي سڀئي هٿ کڻي ڪري الله الله الله. هاء هاء سوشل ميڊيا جو دور آ اڄ ڪوئي هر ڪو گهر ۾ مفتي بڻيو ويٺو آ. ڏسو ٿا نه طرح طرح جا فتنا روزانه جنم وٺن ٿا پر سنين جو طريقو ڇا آهي ٻڌو ۽ سنيت جو عقيدو ڇا آهي اهو به ٻڌو مولا علي سرڪار ۽ حضرت صديق اڪبر جي پاڻ ۾ محبت ڪيتري آهي اهو به ٻڌو. صديق اڪبر سرڪار مولا علي کي فرمايو ته اي علي جڏهن وقت آخر اچي پساهه مالڪ جي حوالي ٿي وڃن، پوء منهنجو جنازو پڙهائجان ۽ منهنجو جسم سرڪار جي روضي جي ٻاهريان رکجان. اگر محبوب اجازت ڏين ته مون کي سرڪار جي قدمن ۾ جڳهه ڏجان. اي علي! اگر محبوب اجازت نه ڏين ته پوء جنت البقيع به سرڪار جي قدمن ۾ آ. هاڻي هي شعر ٻڌندو ته ايمان تازو ٿيندو. ها! جنهن وقت جنازو آندو ويو، سرڪار جي روضي جي سامهون، سرڪار جي روضي جي سامهون. جڏهن صديق اڪبر جو جنازو آندو ويو، پوء ڇا ٿيو؟ در پاڻ کليو. سمجھ نه آيو. در پاڻ کليو اندران آيو فرمان صديق اڪبر جو الله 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 الله.